السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مع فيديو جديد من قناة بيو تي في. اليوم إن شاء الله غادي نخدمو واحد ليكزامان دو بيو فيزيك. هاد الفيديو ديدي بالخصوص ليزيتيون ديال اس في اس 3، ولكن هذا ما يمنعش أنه إلا كان شي واحد كيحتاجو ولا يقدر يشوف. دونك اول حاجه غادي ندير معكم لي دو بروميي كيسيون. دونك في هذا ليكزام كاين 4 كيسيون، كاين هاد لي كيسيون دو كور و ليكزيرسيس 1 ليكزيرسيس 2. او ليو دو ليكزيرسيس 1 لي مكتوب هنا نورمالمون هذا ليكزيرسيس 2، و كاين ليكزيرسيس 3 اي 4. دونك بالنسبه لي كيسيون دو كور، كنا كالي لا ديفيرونس اونتر لو ترونسبور اكتيف بريمير و لو ترونسبور اكتيف سكوندير. دوزيام كيسيون قالك لو رول دو لا بومب دو سوديوم بوتاسيوم دو لا مومبرا بلازميك. تخوازيام كيسيون، كال سون لي ديفيرونت فاز دي بوتونسيال داكسيون دو لاكسون، اي كو سينيفي لا كونسيرفاسيون دو دي بي لو لونغ دان كوندوي، اي ديفينير ليفي دو فون دوري. دونك و بالنسبة ليكزيرسيس 2 عليه 5 بوان. دونك هنايا غادي نديرو ليتيود ديال لو شابيتر ديال لي سوليسيون بيو الكتروليتيك لي كون فا كالكولي ان شاء الله لا كونسونطراسيون ماسيك اي مولير اي لو سمولاريتي لا فراكسيون دو صوديوم. لا كيسيون 3 غادي نشوفو ليكولمون وغادي نطبقو واحد لا لوا لي معروف ديال برنويي. On va calculer le diamètre, le pourcentage de rétrécissement ou le régime de l'écoulement. Ou la question 4, le chapitre tel et les gaz. Donc, on va aller, Inch'Allah. À la barre à Kessil. Donc, le corriger, les deux types de transport qui nécessitent de l'énergie. Donc, gain de transport actif ou les. Qui a besoin de l'énergie. Donc, comme je l'ai dit, en général, il y a deux types de transport membrane. Il y a le transport passif ou le transport actif. Le transport passif, le transport se fait dans le sens du gradient de concentration. Donc, elle ne nécessite pas de l'énergie. Donc, il y a deux types, diffusion facilité et diffusion simple. Mais pour la question, le transport actif se fait dans le sens contraire de gradient de concentration. Donc, il nécessite de l'énergie, le delta G dialo, qui est supérieur à 0. Donc, il y a deux types, transport actif et deux types. Il y a le transport actif primaire qui utilise l'énergie, qui provient directement de l'hydrolyse de l'ATP. Ou le transport actif secondaire utilise l'énergie libérée par une diffusion facilitée. Donc, la deuxième question, quelle est la pompe sodium-potassium. Donc, la pompe sodium-potassium de la membrane plasmique a pour rôle de maintenir un gradient de concentration du sodium et de potassium entre l'intérieur et l'extérieur de la cellule. Donc, à d'avoir le rôle de la pompe de sodium-potassium. La troisième question, les différentes phases du potentiel d'action de l'axone, les marophènes ont la dépolarisation, la repolarisation et l'hyperpolarisation. La quatrième question, que signifie la conservation du débit le long d'un conduit? Donc, signifie que le produit de la vitesse et la surface est constant le long de ce conduit. Donc, le débit, les voileux, la vitesse sur la surface est constant qui convient avec le long du conduit. Quelque définir l'effet de Venturi. L'effet de Venturi voit la diminution de la pression provoquée par un rétrécissement dans un conduit. L'effet de Venturi qui confie donc les parties rétrécies, donc les parties diaphragmes, par exemple le tuyau horizontal, la vitesse du liquide augmente. Par exemple, il y a quel maquillage je vois le tuyau, chalement diaphragme dès que la partie de le tuyau, chalement la vitesse qu'est-ce qu'on cuire. D'abord l'effet de Venturi.
غادي نمشيو ل كملنا بلي كيسيون دو كور دونك اون فغا كونطامي ان شاء الله ليكزارسيس 1. ليكزارسيس 1 غادي ندير ستوب باش نشوفوه بوز. دونك بالنسبة لو كوريجي ديال ليكزارسيس 2 غادي راها 2. دونك طلب منا اننا نديرو غادي نمشيو نشوفو ليكزارسيس ديالنا هنا قالك اون فو بريباري 3 لتر دان ليكيد فيزيولوجيك بو افيكتيي ان اكسبيريونس شي لانيمال بور سا شاك سوليتي بيزي اي دو سو دون 3 لتر دو ديستيلي سولون لو طابلو سي دو سو دي ماس مولار ان de chaque solité sont apportées dans le même tableau. Donc il y a les éléments les aides, un ACL, KCL, ainsi de suite. On a la masse en grammes, on a la masse molaire d'IELA. Donc on a maintenant la concentration massique de chaque solité. Chaque solité, par la ACL, KCL. On a maintenant la concentration molaire. Donc on va dire, Inch'Allah. دونك لا بروميير كيسيون كنعرفو بلي في لي سوليسيون الكتروليت كيطلبو منا خصنا نكونو نعرفو لي كونسونطراسيون ماسيك مولير اي لوسمولاريتي لي فراكسيون كونسونطراسيون ايكيفالونت و داكشي. دونك بالنسبة لا بروميير كيسيون قال كالكول لا كونسونطراسيون ماسيك دو شاك سوليد. لا رولاسيون لا فورميل ديال لا كونسونطراسيون ماسيك هي لا ماس سور لو فوليوم معروفة اكسبريمي اون غرام باغ ليتر. دونك لا ماس اون غرام اي لو فوليوم اون ليتر. Le volume à tana, le haut 3 litres, ou la masse à tana fait le tableau. Et là, le tableau est en main. Donc, pour calculer par exemple un ACL, on a une masse d'un ACL, alors le volume de haut 3 litres. On obtient notre résultat gramme par litre. La même chose pour KCL, 0,75 à la 3, à 0,9, ou à la rétine. Il y a la concentration massive. بالنسبة هاي سي ام باغ اكزومبل بالنسبة انا سي ام هي 20.7 سيغ 3 6.9 غرام باغ ليتر وهنا كنكتبو لي كونسونطخاسيون ماسيك ديالنا. بالنسبة لكونسونطخاسيون مولاغ دو شاك سوليتي لا كونسونطخاسيون مولاغ هي نورمالمون حنا كنعرفو لو نومبر دو مول كيساوي لا كونسونطخاسيون فوا لو فوليم. باش نخرجو لا كونسونطخاسيون نديرو لو نومبر دو مول على لو فوليم وفي هاد الحالة لو نومبر دو مول ديالنا هو لا ماس سيغ لا ماس مولير صافي. دونك لا كونسونطراسيون مولير هي سوا نديرو لا كونسونطراسيون ماسيك على لا ماس هادي سوا نديرو لا ماس على لا ماس مولير فوا لو فوليوم. دونك سوا هادي سوا هادي لا ميم شوز. دونك هنا لا كونسونطراسيون ملي حسبنا ديجا لا كونسونطراسيون ماسيك لي هي ام سيغ لو فوليوم نضربو في لاماس مولار عطاتنا هاد لي ريزولتا هادو. دونك هنا عطاتنا مول باغ ليتر لونيتي وحنا نحولوها لميلي مول باغ ليتر اولا نخليوها هكا سي لا ميم شوز غير هي في لي سوليسيون الكتروليت من الاحسن نديرو لونيتي بحال هكا. لا تخوازيام كيسيون اللي هي مهمة قلنا كالكولي لوسمولاريتي توتال ديال ليكيد. شنو هي لوسمولاريتي؟ لوسمولاريتي هي la concentration molaire fois le nombre de particules. Par exemple, il a pris une arrière hadi bien un ACL qui est le tarif de la concentration molaire fois le nombre de particules. Par exemple, il y a des soucis à des chalets à un particule pour un ACL et un A plus ou CL moins. Donc, à un A ou CL, mais c'est le nombre de charges plus ou moins le nombre de particules. Donc, sodium ou chloré à expression. دونك بالنسبه لوسمولاريتي توتال اللي طلب منا ندير كل واحده بوحدها بالرسم انا سي ال هي لا كونسونطراسيون مولير بالميلي مول باغ ليتر فوا لو نومبر دو بارتيكول. لا ميم شوز كا سي ال عطاتني جوج الكا سي ال سي ا سي ال دو هنا ردوا البال هنا عندنا اون بارتيكول ديال الكالسيوم و دو بارتيكول ديال الكلوري دونك عندنا تخوا بارتيكول هاي هنا ام جي اس او 4 دو بارتيكول هنا ك اش دو بي او 4 عطاتنا جوج نتاع لي كاش او بي او 4 واحد دونك 3 وهنا ان ا سي او 3 صوديوم بيكربونات دو صوديوم دونك ان ا وحده او سي او 3 وحده. لو غليكوز دائما هاد لي زوج كيكونوا واحد
بارتيكول وحده ولو نومبر دو شارج ديالهم زيرو. دونك صافي لو سمول اريتي توتال عطاتني 318.6 ملي لو سمول باغ ليتر. نمشي لا كاتريام كيسيون، طلب مني لا فراكسيون دو صوديوم. يقدر يقول لك عطيني لا فراكسيون دو كلوريف، المهم على حساب لا فراكسيون دو صوديوم. هنا غادي نمشيو باش نعرفوا لا فراكسيون دو صوديوم، يعني شحال عندنا ديال الصوديوم في هاد لا سوليسيون، شحال كتشكلنا الصوديوم كجزء. بار اكزومبل هنايا غادي نديرو العلاقه ديالها، هي غادي نشوف فين عندنا لو صوديوم. بار اكزومبل هنا عندنا 119، نكتبو 119 نمشيو نقلبو على لو صوديوم فين كاين. بار اكزومبل هنايا عندنا لو صوديوم، نشوفو لا ماس مولار اللي هي 25 ونقسمو على نص مولاريتي طوطال اللي خرجت لنا ونحترمو لي جينيتي. الا درنا هنايا ميلي مول خصنا نحترمو لي جينيتي كاملين، الا حيت لا فراكسيون اي با دونيتي باش كيتختزل داكشي. الا درت بالمول دونك خصني كلشي نديرو بالمول. صافي دونك هادشي اللي كاين. وبالنسبه الى عطاك لي عطاني ديال السي ال، نقدر باغ اكزومبل نشوف السي ال فين كاين. دونك 119 بلس 3.4 بلس 2.7 في 2، ما تنساوش هاد الجوج حيت عندي جوج مرات. نمشي نقلب على السي ال فين كاين. دونك كاين هنا ونقسموها على لو سمولاريتي توتال. نتمنى تكونوا فهمتوا. نشوف شحال درت 11 دقيقه دونك كافيه. وفي لا سويت باش ما يطلعش الفيديو طويل، في لا سويت ان شاء الله غادي ندير لكم لي دو زوتر اكسيرسيس هادو، دونك ان شاء الله غادي نخدموهم.